آ وہدی مردم وقتی کہ پیش پات کو، نو ادا، یعنی ہمو وڑے ہنرش درگیج نا۔ ای سئے ساد انشاں۔ ای یک راستے، ای توکا اشی کستریں، ای یک چپے۔ ای چپیں سادے، دگہ راستیں سادے اشی کرینی۔ یک راستیں سادے اشی۔ شاں ای سئے ساد۔ آ وہدی مردم گو کہ زانتکاریں مردم کجام ہیں کہ ای توک سادہ چی در بکن، چپیں ساد درے تو ای دوئیں راستیں ساد مکپاں۔ نو گڑا یک مردے ءَ گوشت، من ایشاں یعنی، اے نو یعنی من زانت و زانگ ءَ بری یکے زانت یا نہ زانت، اے ساد ءَ در بکن، چپیں ساد توک ءَ چہ پیش توک ءَ در ءَ راستیں ساد مہ کپاں۔ گڑا آ وہدی بلوچاں اے در کتا۔ نو ایش در کنیں سسٹم زانے چونے؟ چون شروع بو۔ ایشی ءَ پیسرا چدا بجاں، اے دوئیں سادانی بجاں۔ راستا و چپ ءَ بجاں۔ اے راستا چپا کہ تو جا، نو پدا چے دیما اے راستا یلہ کن، توک چپا یلہ دے، پدا اے کر راستا بجا۔ کر راستا تو جا، نو جو کہ وقتی کہ تے کشے اے وڑا، کشے، کشے، ایشی چپیں ساد در اتکا، راز بچدن۔ اے چپیں ساد شیں چہ توکا در اتک۔ ایہو یک لیبے بوتا، آ وہدی بلوچاں کتا۔ پیش وقتی کہ ساد، پیش ساد، پات پیش بیت تو ساد ریسکوا بی گڑا ایشان توکا بازیں یعنی لیبے ہست و زانت و زانگے۔